ما وافق، لكن هذه شوف امجد بالفعل هو امجد. الان عنده فرصة ليسجل هدف رابع. ميسي يلعب كره. ما يحجون خليه منك اكيد ونخليهم عندهم.